كي كونستاتي في كاع المؤسسات العقابيه ايا كانت، واللي بغاو يعطيوها واحد التسميه. شوف بلادنا سبحان الله العظيم، كل ما تشوف واحد التسميه هكا شويه مبرقه وعرب باللي خامجه خامجه خامجه، والحل الوحيد اللي صابوها باش يزوقوها هو الاسم برك. مؤسسه اعاده التاهيل والتربيه، يعني هذه المؤسسه هذه ما هو اكيد ان حتى هي وما عندهاش تاهيل. اما التربيه فالانسان اللي يدخل وهو عنده رصيد قليل من التربيه، اول حاجه تتاكد منها المؤسسه هي طريقه النزع منه حتى هذا القسط القليل من التربيه. التربيه لا مجال لها، كلمه محميه من قاموس هذه المؤسسات. الوغ باش نبداو وباش نكملوا، bon, je vais essayer de m'appuyer sur ma petite expérience toute petite، ونظن باللي الناس اللي فوتوا اكثر قادرين يحكيوا اكثر. اليوم الاول اللي تدخل له المؤسسه العقابيه تم تفهم اول درس هي عند دخولك المؤسسه العقابيه. الدرس هذا وش هو؟ وهو انهم ينزعوا لك المقدار نتاع الكرامه اللي كان يسمح لك انك تحترم نفسك وتحترم الناس، ينزعوه لك. شله من لي غارديان ما نعرف وجوههم من جايبينهم، ما على باليش. اون توكا هاد الناس هادو ما شكيتش باللي الخبز اللي تجعلك انك انت ما يبقالكش اي كرامه، وما على باليش انا عورات الناس، وانك خالص انك ترقب على عورات الناس وما سانتو بوس با بروبليم. يعني انت ما نعرف واش نسميك، اللي فيك يكفيك. انك ترقب على عورات الناس يقدر مثلا طبيب يديرها لان لا ريزون اسمى بكثير من انني تعري ولا ما تعريش. تدخل عند طبيب سيلفو تعري قشك وتقعد ابوال تعري ويخرب فيك، باسكو تو مالاد لا سوني، لانك داخل المؤسسه الوغ راك تفتشت، يعني تفتيشه كحله. ورغم ذلك يوقفوك في البرد والسم ويعريوك ابوال، يعريوك ابوال ويطلبوا منك انك تنحني وتكح، زعما بالكش راك داس كاش حاجه في روحك. الوغ كو كاع هاد الشيء الامكانيات اللي راهم يضلوا يزردوا بها والتي لا تعد ولا تحصى. عندك سكانر سي محمد، دير لي سكانر فيزيك فوتني وصاي، ما راناش في القرون الوسطى. هذه اول شيء. Bah voilà, ils ont de qui le tirer dans ce cas-là. Chapitre Blidi, ils ont de qui le tirer. Le français
جو بونس باللي se mettre à poil devant tout le monde ne lui porte aucun préjudice. ما عندهمش مشكل، هما في التعريه ما عندهمش مشكل. بصح الجيريا نو، surtout l'homme algérien c'est encore pire. J'imagine ce qui se passe avec la femme algérienne aussi. Impossible. عطيني رقمك نديرو معاك مداخلة. وين دير معايا مداخلة بيدي وولف؟ المهم هذه أول خطوة. طيب واحد الاحتقان لداخل، ظن بلي هاد ليماج هادي أنو سيفاسرا جامي دو ما في، جامي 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 جامي. الفايدة والحصول تلبس قشك، يعطيوك واحد اون بارتيكولاريتي اللي كانت عند الناس الحراك وما كانتش عند ناس واحد اخرين. عادة في فصل الشتاء كل محبوس يدخل للحبس يعطيوه 3 زورات. حنا جات جات اون انستركسيون باللي اصحاب الحراك يديو 2 زورات برك، ما كانش 3. دخلونا كان العيشه يأذن. الصالة اللي دخلت لها انا ما قعدت نتلطف وكأنه راني في كوشمار واني نستنى دوك نفطن. دوك الشيبانيه تجي تقول لي نو هاد الحال عاس الكوشمار طان. فايدتها صالة elle doit faire dans les يعني à tout casser 200 متر كاري. في les 200 متر كاري هذيك لو تيير est exploitable. باسكو علاش 200 متر كاري رايحه on va dire sur la longueur، يعني 20 متر في هذه الجهه و 10 متر في هذه الجهه. Qui, de part et d'autre, tu vas retrouver des superposés sur 3 étages. Et même en dessous du superposé, il y a un lit qui est exploité. Donc, il y a la rentrée تدخل تحت les superposés. C'est-à-dire que même fou la rentrée, une petite rentrée, grille double grillage ou scoopé ou là, bon, qui dit داخل كاين un cours. من بعدها تجي داخل كاين ان دوبل غرياج ولا كور هذيك فيها اون بورت اونكور دو لاخر، ولا كور هذيك هذه غرياجي الفوق في السقف. جو نتو دي با يعني دبانه ما تقدرش تفوت. من بعد كي تدخل tu vas trouver des lits superposés de part et d'autre. C'est maintenant déjà انت راك تحت لي سوبربوزي ترقد داك لو رون تشوف اون فاس لا ميم شوز، والناس راه تصلي في وسط لو تيير هذاك كي راست جوست يعني كي نقول لك باش تدبر بلاصه غير باش تصلي، يعني راهم يصليو نيف هما عند الطوالات 2 طوالات بور à l'époque داك الوقت اللي دخلنا 179 personnes. 179 personnes. تقلع مانيش عارف انا تقلع واحد 6 متر كاري هكا تاع لي طوالات، واحد 2 متر كاري تاع الباصه راك في 8 متر كاري، وتقلع واحد لي تروك هكا اللي ما اون فادير راك قلع 10 متر كاري. اللي يبقى chaque demi-mètre carré il est important. ماشي متر كاري، chaque demi-mètre carré il est important. Parce que la plupart des activités qui ont lieu في الحبس tu vas les avoir في ديك القبة ولا في لاكور. يعني سي لي لاكور elle doit faire
pratiquement le même espace, 200 mètres carrés à peu près. Une fois venu, tu es présenté ce qu'on appelle le prévôt, le briefou. Le prévôt, le prévôt, c'est le manager de la cellule en question. Le manager, il n'est pas choisi au hasard. Manager, ce n'est pas ses copains qui ont voté pour dire que c'est lui qui va être notre manager parce que c'est le bonhomme qui est le plus respecté, c'est le bonhomme qui est le plus sage, il sait calmer les choses, non. Le prévôt هو الإنسان اللي العلاقة نتاعه مع الإدارة علاقة طيبة. Le prévôt est j'allais dire, un anneau très important l'administration de la corruption au sein de l'institution pénitentiaire. prévôt هو اللي على باله الزطلة إلا تدخل ولا ما تدخلش، الريبوترين تدخل ولا ما تدخلش، هو اللي على باله toutes les exactions et tous les vols qui ont lieu tous les soirs. Et il va même désigner qui fait quoi, par qui et comment. Et il va même s'offrir le privilège d'être payé comme un proxénète. Le prévôt هو اللي على بالاه مثلا لو بانيي اللي راهم مدخلين فيه الزطله وشكون الجارديان اللي البريفو سي لوي من بعدها اللي il doit à tout prix rendre compte le gardien en question pour le prévôt, c'est lui qui peut débrouiller un téléphone pour gérer les appels, l'appel d'une minute qui coûte 5000 dinars. C'est tout. Et tu te retrouves dans ce monde carcéral avec des peines lourdes qui côtoient des peines très légères. يعني واحد يمكن مينور 18 ans مدخلينها باسكو قدو عندها طرب زطله ولا قبضوه يجريسي ولا قبضوه خون ولا يحطوه مع اون بان لورد، واحد كي اساسيني ولا كي كومي ان كريم ولا دخل 20 طن تاع زطله ولا مانيش عارف قتل ولا. Et dans cette atmosphère, imaginez بلي l'institution pénitentiaire من lever du jour حتى تمشي ترقد وهما همهم الوحيد، العمل الوحيد اللي قائمين عليه هي نزع أدنى معايير الكرامة والعفة والشرف والإنسانية منك. C'est ça leur boulot. Dans leur façon de parler ما راهش يهضر مع إنسان، راه يهضر حتى ولو كان يهضر مع حيوان كان يكون ألطف. Dans leur façon de ramener la bouffe، لو كان راهم يديو الماكلة هذه للحلاليف ils auraient été beaucoup plus cléments. C'est simple، يجيب لك مرميطة سموها طاوة ولا نسيت لها اسمها، ماشي الراسيطة، كاين الراسيطة وكاين والله نسيت لها اسمها طوميو داير، يجيبوها لك ويحطوها في لاكور avec une louche, je ne te dis pas comment elle est. Ne parlons pas de la qualité de la bouffe, ça c'est une autre paire de manches. أيوم الناس دير لاشين واللي راه يسربي مشى على تيد دو كليون واللي دا واللي ما داش يموت.
يجيبوا لك الخبز il est distribué de la même façon. C'est les prisonniers qui passent leur temps à se débrouiller, à travers ce que leur ramènent leurs parents de l'extérieur. Et encore, là aussi, il y a tout un business. Tout un business اللي رابحينه مع عائلات المسجونين اللي مساكن في حالة يرثى لها، اللي جايه من سد واللي جايه من ولاد ميمون واللي جايه من ولايه واحده اخرى واللي sans parler de l'humiliation qu'il subit, sans parler que le gardien il peut tout se permettre, surtout هنا الحبس هذا تاع تلمسان فيل، il peut tout se permettre même agresser فيزيكمون ويتحرش ببنات الناس ويتحرش بنساء الناس وما عندهاش مشكل وما كانش اللي يهضر معاه. أدنى معايير التربية طيح الكلام وطيح القدر ما عندك ما دير، راك داخل الحبس واش دير؟ بارلوار ça prend un petit quart d'heure, à peine le temps de dire bonjour, de تشوف ولدك وبنتك واختك وامك صاي 2-3 minutes تربح. ومن بعد tu reviens vers ta salle، زوج زورات برد يقطع. Et quand arrive le jugad, là il te reste les 200 mètres carrés، il te reste à peine j'allais dire يعني à peine يعني كي نقول راني 3 sur 3 mètres sur واحد sur 18 mètres هكا 3 sur 18. Je sais pas combien ça fait, les gens qui peuvent calculer ils le calculent. الناس ترقد هذا لاصق في هذا، كاينش تعبير واحد اخر، ترقد جنب تقعد جنب غير لا نط غبيك بقشك بما عطاك الله. كنت تصيب الصباط داير لي بريميي طون تالمو البرد كان يقطع، انا كنت نرقد بيا بالتجين بالحب البيستا بالحبوب الكحله بالاسبادري تو سكي سون سوي ما نقلعش والو. اي اونكور زوره في الارض وزوره سوا ديزون متغطي بها، وديك البيستا تاعي نحطها عند راسي باش نتغطى. ايماجيني دي جون موا صا في الحبس هذا تاع البوري هذا تاع تلمسان ça m'a pris 10 jours. 10 jours, tous les jours que je me levais, je voyais quel est le vrai investissement تاع الدولة هذه في هذه المؤسسات العقابية. هي مؤسسات عقابية للمجتمع، ما راهيش مؤسسات عقابية للسجناء، لأن في هذه المؤسسات العقابية هو اللي راه غادي يرسخوا مبدأ أن الدولة حتى واحد ما يقدلها. الدولة امبوسيبل. داير كلمة الدولة عندهم ماذا تعني؟ كلمة الدولة عندهم هي هذيك الحد اللي وصلت له انك راك تضرب راسك مع الحيط، هذاك الحد اللي وصلت له انك اذا قاضيته ولا اذا دابست معه راك مغلوب حتميا، الا ما راكش ميت حتميا. ولهذا الدولة نتعامل معها بما تريد، ماشي بما يريده القانون، لا، نتعامل مع الدولة بما تريد أيا كان ما تريد.
حتى انه يتوصلوا دي gardiens de prison quand ils en ont après quelqu'un يدخلوه في وسط السيلولة et ils donnent instruction هذا فعلوا فيه. Ils ordonnent les prisonniers à le violer sans aucun scrupule. Alors, je ne vous parle pas des agressions sexuelles ou des viols ou comment par les institutions hindoues, ils contribuent à multiplier par des proportions dont on n'arrive même pas à imaginer le nombre, à multiplier le nombre d'homosexuels dans la société. A changé carrément l'éducation et la perception sexuelle d'un jeune de 18 ans, ou de 19 ans, ou de 20 ans, au milieu d'une horde sauvage. Je ne vous parle pas de ça. Ça, c'est presque acquis. C'est presque acquis. يعني كي تشوف parmi certains truands تشوف وكأنه كاين تقسيم الأرزاق. واحد يجر واحد ليه، واحد يجر واحد ليه، واحد يجر كوم لي لي elles sont faites كي الكازمات. يعني كي دير له لي وتبلع منه بلي درا وتبلع منه بلي درا وتبلع منه بلي درا صاي. Je ne vous parle pas de la torture qui est encore utilisée, الفلقة. pour un oui ou pour un non. المطرق اللي ياكل فيهم المحابسية لا يعلم به إلا الله. Avec la contribution du corps médical au sein des institutions pénitentiaires. Avec leur contribution. يمحطوهم يزرقوهم on leur casse des côtes on leur fracture des membres ومن بعدها يجيبوا le médecin qui lui prescrit le peu de médicaments qu'il a sont dénoncés pour autant toutes ces exactions, minjat, une enquête ouverte ou définir les responsables au vu et au su du personnel médical au sein de l'institution pénitentiaire. مانيش عارف لو سيرمون اللي داروه اسكو سي ان سيرمون d'Hippocrate ولا d'Hippocrate على بالناش. Le directeur de la prison est quelqu'un qui fait la pluie et le beau temps, fait ce qu'il veut. Il instaure les lois qu'il veut, comme bon lui semble. Et c'est un énorme business à l'intérieur. C'est un énorme business. C'est tout à fait normal تسيب واحد انسان بالغارديان دو بريزون مقاري لك لوطو اللي بشهريته ما يجيبهاش لو كان يخدم كاع حياته. ساكن لك دار اللي بشهريته ما يجيبهاش لو كان يخدم كاع الظهر يخدم العرش نتاعه كاع حياته ما يجيبهاش. باسكو il y a un grand business à l'intérieur. Un coup de fil sur un téléphone mobile est possible. Une minute à 5000 dinars. وهي سلكت. الزطلة كاينة في الحبس ويعرفوا شكون يدخلها ويعرفوا وقتاش يدخلوها ولي بانيي كون فوي ولي بانيي كون نو فوي با. لي بريفيلاج في الحبس كاينين. لي كرون بارون هذوك تاع لا درون كي يدخلوا باسكو يسون فريكي تو يدخل ديريكتومون لي سيرفيون دو غارديتو هما اللي يوصيو عليهم باش يصيبوا لهم فراش في الاول. ما يرقدش في لاكروا كومون دي في الارض من الاول عندها فراش مطرح وبوني دي فورم وبلاصه اي تو سكي سونسوي اي تو سو باي بيان سور تو سو موني rien n'est gratuit. Des gens qui reçoivent des paniers tous les jours que Dieu fait et d'autres qui attendent
une quinzaine de jours pour un petit bout de pain ou chouïa تاع فريت ou l'injustice qu'il y a au sein de ces institutions et le comble dans tout ça c'est que حاطين واحد العبد يسميوه le juge de l'application des peines قاوري يجي يحوس الحبس ضرب تحويسه هكا يشيخ مع الوليدات. Jamais un juge de l'application des peines n'a soulevé un cas de dépassement. On me raconte que dans l'une des prisons, par exemple celle de Chlef, je pense, Sid Moul, directeur de la prison, qu'est-ce qu'il a fait? Il a ouvert une supérette en face de la prison. باش كاع الكانتينه تنشرى من تما. سي كوا الكانتينه؟ كانتينه لا كونتين كانتينه chaque prisonnier il a droit à 2500 dinars d'approvisionnement par semaine وعندك une liste de produits que tu es autorisé à acheter. قال خصني الماء، خصني شويه كونفيتور، خصني لحظه، خصني بيمو، خصني جو نسي با موا مانيش عارف انا صابون، خصني دونتيفريس، خصني بروسادون، الدخان، الشمه. Bien sûr, il y va de soi que la plupart des acheteurs هادو les gardiens de prison ils se font payer leur rente. ما يلعبلاكش. Les produits اللي يشريوهم c'est tous des produits bas de gamme, sans exception. Ou les produits bas de gamme, des produits locaux bas de gamme, que lui, il comptabilise un produit normal, de bonne qualité. يعني يجيب لك واحد الفرماج نتاع ما تاكلهاش حتى باطل ويدخلها لك لداخل ويبيعها لك وكأنه جاب لك الباشكيري. إلا جاب لك 12 باكية دخان يدي باكية دخان تاعه حقه. نهار الاول اللي صرات جي فاي بيتي ان بلونسي تنشوفه ركب باكيه دخان قلت له واش راك دير؟ قال لي واش راني ندير؟ حقي. قلت له حقك؟ شكون عطاك هاد الحق با؟ حط رب الباكيه تاع الدخان تما. قال لي وكاع الناس على بالها. قلت له على باليش بالناس، عطيتك خلصت لك 12 باكي دو سيجارات نتا توي بايي بار ليتا pour effectuer ce type d'achat. أنا je n'ai rien à te payer. À la limite كون كنت مربي قال محمد معليش je peux te prendre un paquet de cigarettes وانا الا رضيت برمرضايتي ومديتها لك ماشي مشكل، ولا ما رضيتش ما نمدش. tout un business ça ne leur pose aucun problème. سي ديجا راه كلا حتى تطبطق على l'achat. باسكو الا كان انت راك تمد 2500 وراه يدي معاك 100 دينار في هادي، 50 دينار في هادي، يعني كي ما يديش في لي زاشا هادوك شاك بريزونيي اون فادير بلي راه يدي عليه مينيموم 500 دينار chaque semaine. 500 dinars, le même type d'achat s'effectue pour au minimum, on va dire 500 prisonniers. 500 fois 500. حسب انت شحال غادي تجيك. « 250 000 dinars de gains par semaine. في le mois, السيد هذا راه يدخل 100 مليون. Est-ce que cette comptabilité elle est visible, elle n'est pas visible؟ وراح تروح au moins سيدي معليش pour améliorer la vie نتاع les prisonniers. قال اودي ديرهم دوشات، ها fournit leur au moins une fois par semaine شويه اومو شويه تاع الجافيل pour nettoyer les sanitaires اللي راهم عايشين فيهم، شويه صابون. نو تو سا اون بلوس انت تشري جافيل، انت تشري اومو، انت تشري. وهما il se tape un minimum de 100 مليون
par mois. هادي جو بار دان بينيتونسيير اللي زعما إلا فيه راه فيه بالك واحد 700 800 personnes. Et bien sûr, plus le nombre augmente, plus les gains augmentent. Voilà à quoi ça sert. ما كانش مدير مؤسسة عقابية دخل مدير وما خرجني بيزنس مان، وما خرجش بالمرداسة مقارية والفيلا قداش على كل حال ربي يوكلهم الصحة إن شاء الله في كروشهم، ولكن دوركم يجي وتتحاسبوا كاع غير ما تكسروش لسانكم. ولهذا بالنسبة لهم مكوث هذا النظام أمر حتمي. لازم ما ننكروش باللي كانوا بزاف ناس بسطاء دو سامبلو غارديان ولاد فاميليا للحد، وهذا تاني ما يمنعناش اننا نقولوا باللي رغم انهم ولاد فاميليا، ولكن لو فات كي سواو ولاد فاميليا هل هذا يسمح لهم من تغيير ولا من تبديل منظمه بهذا الحجم من الفساد؟ رغم الطيبوبه تاعهم هم كذلك عناصر من الفساد. باسكو خبزتهم دايره كيما هاك خامجه. كل جزائري يفوت على منظمه عقابيه يتفكر باللي بسكوته جرائم تقترف وراء هذه الأسوار. هنا بكل صراحة يعني دروك بالنسبة لي ما نخلعش كي يقولوا واحد خريج السجون وعاود مشى عادك يخرج ومشى قتل ومشى اغتصب ومشى. السيد هذا اعلموا أنه داخل هذه المؤسسة العقابية مؤسسة الجرم انتزعوا منه أدنى مشاعر الإنسانية، أدنى معايير الإنسانية، جعلوا منه وحش. عادي أنه يتعامل كوحش عادي، وما زالوا ينتجون وحوش ووحوش ووحوش إلى ما لا نهاية تحت أعيننا. التعذيب في الحبس كاين، الضرب في الحبس كاين، الإهانة في الحبس هي العنصر الأساسي للوجود، الخيانة في الحبس هي اللي راها تمشي وبونسي باللي ان غارديان دو بريزون على الخدمة الخامجة اللي يضل يخدم فيها. لو كان ما راش متأكد باللي المداخيل اللي تجيه لا تعد ولا تحصى إلى 1000 فاصون باش يدير البيزنس برا عن كل الرقابات. تصور سي محمد داخل بسبع قناطر كيف 7 قناطر كيف هذا ملياردير ولد الحاج، ملياردير. كان اللي حنا ان بانيي لو بانيي يعني كنت نو فامي نو روند فيزيت اي كي نو رامن دو لا بوف من برا، وسات بوف الي ريغلومونتي واللي يدخل واللي ما يدخلش ودي بوا تصيبهم يفركتوها لك بيديهم ونفسوها وعنبجوها يعني ودا كاع داك الشيء، ويلزك الجوع تاكلها. وما هو لو بارون il peut avoir un panier tous les jours، داير لوطو خاصة تخدم غير البانيي تاعه. شكون اللي راه يدخل هذا البانيي؟ الغارديان دو بريزون خالص. سي في لو بانيي هذاك اون اريف ا ديبونسي براتيكمون 1 مليون تاع مصروف، هو يدي لا ميم سون مليون بزرة،
ويزيد يدخل له شويه منوعات في وسط الخبز، شويه كاشيات، شويه زطله، شويه سي اونكور ميو. وإلا كيكمل هذاك تاع الشا وعمر كرشاه وفوت له التليفون مشى حكى واحد دقيقه ولا زوج مع سي زاكوليت، سي اونكور ميو، راه زاد واحد 2 ملايين واحد اخرين. هاي هادي بهده تاع ما كان والو راه صور فيها 4 ملايين. جيني لو كانوا يكونوا كاينين 10 بارون دو دروغ، السيده عندها 40 مليون باطل في الشهر ما دار فيها والو. وش ما في ماذا ستهمه الشهريه اللي راه يتقاضاها؟ لا تهمه لا من بعيد ولا من قريب. وشحال ما على المرتبه، شحال ما. ولهذا كي يجيو هاد لي بوتي سوفيفر ويخلقوا لهم مشاكل نتاع مشاكل جنس، تو سكيل فول سي ماشي لي ريزودر كومون سون ديباراسي افيك لا فيولونس، ماشي leur donner un soutien psychologique، ماشي essayer de les isoler، ماشي essayer de les aider، non، ماشي essayer de comprendre leur situation. Revenons à la formation au sein de. Alors بن نعمان، أقسم بالله أنا لم أتخلص من الماركة اليهودية والحركة متغرغرين في مقاصد حكم بلادنا، أقسم بالله العظيم غير ما تشوف بلادنا. والله لو تعلمون حجم الماركة المتغرغرين غير نفسي بكم. يا خويا إلا عندك هاد اليأس هذا شي يخصك. أنا نظن اللي متغلغلين في بلادنا هما ناس خيان. انت راك باغي تحصرهم في الماركة. يعني واش ويحيى مروكي، توفيق مروكي، خالد الجزار مروكي، حتى هو الوالي اللي راه يحكم عندك مروكي، الشيف دايره مروكي، لي بريزيدون تاع لي ديريكتور تاع كاع هاد الحباس هاد المراركه. يعني هاد لي راكورسي هادو وكأن العيب والمال لازم تكون عنده جنسيه معينه. مروكي هذا اللي راك تحكي عليه كان فاتح لك داره كي جد، كان فاتح جد لدارك كي كان دارك يحارب في فرنسا، وكان يمشي لداره وياكل ويشرب ويرقد ويبات في امان الله. مروكي هذا اللي راك تحكي عليه كبر عنده البريزيدان تاعك اللي دار الباطل في الامه. مروكي هذا اللي راك تحكي عليه كانوا حالين عنده جبهه برمتها. شكون هذا المروكي اللي راك تحكي عليه؟ راك تحكي على الحكم المخزن. حكم المخزن وحكم الجنرالات نتاعك غير كيف متفاهمين حتى هما على شعب، معمرين كروشهم على ظهر الشعب وما يهمهمش المصير نتاع الشعب. وكي نوضو حنا نعايرو نحطو كل شيء في كفه واحده. المروكي هذا تبغي ولا تكره، تربطك به دم، تربطك به أصالة، تربطك به صلة رحم، يربطك به تاريخ، تربطك به جغرافيا. إلى متى هذا التبهليل يا سي بومان؟ همك راه عندك انت هنا ما تحق تمشي لا للمروك ولا للتطاوين ليبا. همك راه عندك هنا عايش معاك، عنده نفس السميه كيفك ويلبس كيفك ويهضر كيفك ويمشي كيفك ويتمشى في الطريق اللي انت تمشى فيها وكاع. لا حول ولا قوة إلا بالله. هذا ما نقول لك. je voulais en venir à un point اللي نسيته. لا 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 والله راك نسيتني عنصر مهم صاحبي. المهم سي بور فو دير هذه هي المعاناة، وهذا
يعني قطرة في بحر، لأن الفترة اللي فت فيها أنا لا ما تعديش 3 شهور. هذا ما اللي لاحظته، ما نتصور الإنسان اللي تعرض لهذه الأشياء، تعرض لها وهو في مقتبل العمر، في عمره 20 21 22 عام. وش رانا نستناو من الإنسان هذا؟ وحنا في مجتمع اللي بشاعات لا تعد ولا تحصى، قمع لا يعد ولا يحصى، خروج عن إطار الآدمية لا يعد ولا يحصى، يطبق عليهم باسم القانون تحت رضانا، دخلوا الحبس، ديوان الحبس. إذن اللي دروك التصريحات لا بد أن تتوالى من كل المعتقلين، على الأقل معتقلين الحراك اللي عندهم مسؤولية أكثر من غيرهم، عندهم مسؤولية أكثر من غيرهم أنهم يفتحوا هذا الجبناء، هذا القتالين، وكل التجاوزات اللي يقوموا بها في مغافر الشرطة ومغافر الدرك ومغافر عنتر والسي بي ام اي والسي تي اري وماجنتا وفي السجون، لا سيما في السجون. حنا اون فازي با بارتي دو دروا كوما، وكانوا حاطيننا اون سيلول ديزولمون، ولكن الاشياء اللي كنا نشوفوها عن بعيد والله العظيم اقسم بالله لو جابوا حلالف يشفوك، لو جابوا حلالف وعاملوهم هذاك التعامل ما ترضاهش ليهم، فما بالك ترضاه لبني جلدتك. هذا انسان اقترف ذنب، هذا لا يمنع انه انسان، يخلص على الذنب اللي داره، لا اكثر ولا اقل، ويخلص على هذاك الذنب، ما يخلش حتى شطر من الكرامه نتاعه، ومن الكينونه نتاعه، ومن الشرف نتاعه، ومن العرض نتاعه، ومن حفظ النفس نتاعه، ومن حفظ النفسيه نتاعه. واذا كان للمجتمع طريقه او اخرى انه يعاونه باش يستدرك الامر، اذا ما كانش متعلم يعلمه، اذا ما كانش يعرف الصنعه يعلمها له، اذا ما كانش عنده حلول في الدنيا يحل له افاق باش يفهم بلي عنده حلول، وباللي الحل اللي اختاره ماشي حل. ليه؟ باش تفكرت لا فورماسيون، المؤسسه العقابيه كيش تستعمل لا فورماسيون؟ اون برانسيب لا فورماسيون كاينه يا جماعه، اون برانسيب، جو دي بيان اون برانسيب. قالوا دي مثلا هما دايرينها للتشجيع، قال لو كان تدي الباك نقلوا لك من العقاب. تري بيان، سكي في كو باش تدي الباك لازمك اما يكون عندك مستوى السنه الثالثه ثانوي، كاينين وحدين اللي عندهم نيفو ترمينال، يمشي والديهم يجيبوا لهم نيفو ترمينال وهما يشاركوا في والله ما يقراه، والله ما يقراه، يحكيوا لي انه يوم الباك يجيبوهم يعلقوا لهم السؤال ويعلقوا لهم الاجوبه، وتو الموند كومبليس، لي سيرفيون، لي انسبكتور، كاع الناس على بالها كومون لو باك سو باس في لي انستيتيوشن بينيتونسيال، تو الموند لو سي. ويديو الباك والمؤسسه سالارونج
باسكو با افيشي دي ستاتيستيك باللي حنايا في المسجونين نتاعنا جاو 10 وداو البكالوريا نتاعهم من السجن، ما داو لا بكالوريا ولا في الاحزاب، زادوا داو بكالوريا في الاجرام، واه بصح داو بكالوريا والله ما داو حبه. يمكن القليل اللي كانوا يعرفوه برا على السجن محاوه. زيد كاين بور كنت سمعت زينو جايم يقول لك حسن السيره باش يقللوا لهم. بار اكزومبل السيد كان عنده مستوى ابتدائي ماذا به يدخل يتعلم باش يفوت المستوى الثانوي. جو سوي تومبي سور ان كا، هذا المغنوي فولوار عظمه من عظمات الله. السيد يفوت هذاك العام ليكزامان تاع الدوزيام اني سكوندير، والله ما عنده المستوى نتاع السنه الثانيه ابتدائي. اقسم بالله الذي لا قسم الا به، السنه الثانيه ابتدائي ما عندهاش. يعني تقدر تقول باللي امي كيش يفوت هاد لي زيكزامان كل عام يجيبوا لهم، كل عام عنده قندوز يخدم له هاد الشيء، يتلاها بلي زيكزامان بلي ريبونس، يوجد له لي ريبونس، والاخر يحط اسمه ويبعث. هاد العام الى ريوسي لو باساج للسيزيام، نقص له عام ولا عامين. هاد العام الى ريوسي الباساج زين نقص له عام ولا عامين. وتظنوا باللي المؤسسه ما على بالهاش، المؤسسه مساهمه، المؤسسه حتى ولو يكون كاين ان تريون اندورسي واللي صاي يدخل معاهم في المعمعه وراه يدير معاهم لي زافيرات، هما اللي يصيبوا له الحل. كيش يصيبوا له الحل؟ انهم يوضعوا معاه قندوز مينور، انسان ملاعبه 18 19 عام اللي عنده واحد النيفو تاع تيرمينال، كاين الامام اللي عندهم نيفو تاع بروميير ولا دوزيام اني يونيفرسيتير، ويحطوه معاه صالحه وصويلحه. الصالحه الاولى راكو عارفينها واش هي، والصويلحه انه موكل انه يدير له لي دوفوار ويبعثهم له باسمه، بمساهمه المؤسسه العقابيه، والكل يعلم ذلك. et ça ne leur pose aucun problème. تشوف les médecins, le corps médical ou le corps psychologique soi-disant، رغم ان على بالهم باللي الداخل يعني لي زاغريسيون سيكسويل لا تعد ولا تحصى. كاينش واحد ناض il a fait des recensements, une étude, le pourquoi du comment, apporter des solutions, éviter la promiscuité, améliorer les conditions d'incarcération. والو. Tu t'imagines يجيو soi-disant يعطيوهم مع السي اف بي ا دي كور دو ماسونري، وتصيب كاع سونز اكسبسيون، كاع لي كومون ابل سا لي لور دو بان، كاع لا يبارتيسيب ا سا باسكو سا ديمينيو دو. السيد يعلموه لا ماسونري ما يعرف، عمرها في حياتها ما شاف ملسا، ما يعرفش سي باسكو سيك ملسا. يمشي يقصر الشيخ وعاود يعطيوه كرطاب ويعاود يولي لا سيلول وصار يطلع. وهذاك اللي راه يقريهم لا ماسونري راه خالص، المؤسسه راها راضيه، راه عندهم دي ستاتيستيك باللي في اطار الادماج راه عندنا 30 يقراو لا ماسونري و20 يقراو جا يقريهم سوا ديزون الكتريسيتي. اقسم بالله السيد il ne distingue pas une phase d'un autre.
صح سيدي ما راكوش ديروا لا براتيك في لا تيوري. واش راكو ديروا؟ دير لي اون شيماتيزاسيون دان سامبل دان سيركوي سامبل الوماج. والو والو والو. لي سيك دو طونسيون ما يعرفوهمش والو. سي كوا اون ديفيرونس دو بوتونسيال؟ والو. انا جو me suis proposé en leur disant راني هنا زعما بروفيتي دو مون باساج ça ne me pose pas de problème. انا je peux donner des cours d'électricité bâtiment et d'électricité industrielle ou avec très peu de moyens je peux ouvrir un labo de simulation صغير هنا في وسط الحبس. Je vais leur apprendre par exemple à faire le rebobinage des moteurs asynchrones. على الأقل avec très peu de moyens. قال لك لا ترى عاد ما حكموش عليك ما نقدروش. سي تشوفوا le nombre de bouquins bourrés d'endoctrinement, bourrés d'endoctrinement de tout type, que ce soit d'ordre religieux, que ce soit d'ordre historique, que ce soit aucun tri. وانت يجيبوا لك كتوبه من برا واش يقول لك؟ ما نقدروش ندخلوهم لك. علاش؟ لخاطر ماشي مطبوعين في الجزائر. يعني وريو لي كتاب يصلح مطبوع في الجزائر الله يرحم والديك. واش تولي تقرايا على مين مالوف وياسمينة خضراء ولا احلام مستغانمي سيتو. وبلي توماس مان وبلي هيرمان هاس وبلي الدوس اوكسلي وبلي مانيش عارف انا وبلي. Ça se résume à ça. Et donc, ce qui se passe au niveau de ces prisons nous regarde. Parce que nul n'est épargné. Là, حنا لأولادنا. Et on doit à tout prix constituer un front pour dénoncer tout ce qui est en train de se passer. Pour les dénoncer. Et là, je propose à tous les détenus d'opinion, à chacun, à son niveau, de raconter son histoire, de raconter son passage de A à Z. Ça sera des témoignages qu'on gardera. Encore plus s'il peut spécifier les noms de qui a fait quoi, quand, comment, quelle date. Ça serait encore mieux. Et donc c'est un appel que je lance à tous mes frères et sœurs détenus d'opinion. Dieu nous a choisis, nous, pour être des témoins sur toutes les barbaries exercées par ce pouvoir sur nos enfants, sur nos frères et nos sœurs, malgré ce qu'ils ont fait. Malgré, ça reste des Algériens et ça reste des êtres humains. وطبعا وبدون نسيان دولة مدنية ماشي عسكرية. دولة مدنية ماشي عسكرية. دولة مدنية ماشي عسكرية. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.